قلب شوال داير يا حب لا تختار قلبي خوره، خذ قلب ابو ماجد محمد ناصر ما دام نفسي عندكم مأسوره، يا حنتي وفضلناها عابل من شوق ابو شوكه وابو ماسوره ثني محمد في الزمان الحاضر يا سالبه حريته وشعوره. هذا وامشي طول الليل الساهر لا ما شاعر فجر يطلع نوره مسلوب بالموضوع ما هو ظاهر واحد جميع حضورنا مدبوره، حاول توضح لي ما في الخاطر ما يا حبيبي ما عرفت اموره، سلي على القلب واللي في الحائل بيني وبين القلب حقي ثورة. ناموا عباد الله وانا سامر من فكرة الفني ومنظوره، حنين قلبي مكدر صابر من حفر ساس الفلة المعمورة. زود علي يا حبكم يا شاطر يا باهي القامة مليح الصورة، اعطيك عهدي يا جمال الساحر ان قد فؤادي عندكم مأسوره، ما دام انت يا حبيبي ماهر حضرت ماجستير والدكتوراه تسوى المصافي من عدن لا صافر مع الوطن والعمله المنشورة، مع الثاني والصباحي جابردي في الكويت اليوم ماخذ دوره. يا من خلق تحتي على امره سابر وتعرجه من نفسي المقهوره، حتى ولا اصبحت خلف الداير بعد التنافس لاحترب جمهوره. لا سامع الحب الشديد الكافر اما فلانه سامعه مشكور.